بسم اللہ الرحمن الرحیم۔ ما ڈاکٹر رحیم بگٹی، پروونشل وی بی ڈی ڈائریکٹر، مرشی مکران ءَ تئی تربت ءَ خاص کر اے ڈینگی آؤٹ بریک حوالہ آختگاں۔ اے ڈینگی مرشی ئیں روش اش نہ، اے 2019 ءَ 2017 ءَ ایشی ءِ وائرس موجود ءَ۔ لاروا شکل لافا موجود ءَ، ایگ اش رندا لاروا لافا کئے۔ آہیں لاروا ءِ ما ایلیمینیشن اور اسکریننگ کھدا نہ کھتا۔ ما آ کھدا نہ کھتا، نی ایشی ءِ سیکنڈ اسپیل لافا، اے ہوریں سیزن ءَ ایشی ءَ فیوریبل کنڈیشن ملتا۔ ہمائی وجہ ءَ اے ادا آؤٹ بریک بیتا۔ ایشی خاطرا ما بلوچستان لیول ءَ سئے میٹنگ، یکے سیکرٹری صاحب ءَ کھدیں، یکے منسٹر صاحب ءَ کھدیں، یکے ماری ہیلتھ ڈائریکٹریٹ ءَ کھدا کہ بھئی ایشی ءَ مار میجر انٹرونشن کنگی ءَ۔ مار ہیلتھ ڈپارٹمنٹ ءَ مکران ڈاکٹر ابابکر صاحب ءِ ٹیم، اسلم صاحب یا مئے ایم ایس ڈاکٹر احمد صاحب، ما اے سپورٹ کنگی ءَ۔ چے حوالہ سپورٹ کنگی ءَ؟ لاجسٹیکلی تو ما سپورٹ کنوں، مگر ٹوک ہمیش کہ اے ختم ہما روش بی کہ ما مخلوق لافا، ما وتی کسیں سوچ لافا تبدیلی بیاروں۔ مئے سوچ لافا تبدیلی بی، ما آہی ءَ امپلیمنٹ کنوں، لوگ لافا امپلیمنٹ کنی کہ ایشی ءِ بیسٹ فیوریبل ہند چی ءَ، ٹوائلٹ لافا یا اے سی ءِ آف لافا، ہما فلٹر والا آف ءَ، اے لاروا کستے بریڈ کا اور ہما دومی دکا سیکنڈ اسپیل لافا کئے۔ ایشی ءِ کامن سمپٹم استاں، ایبڈومنل کرمپس بیتی، لاف ءِ درد بیتی، وامٹنگ، پرسسٹنٹ وامٹنگ بیتی اور فلوئڈ لاس بیتی اور چمانی پشتی سائیڈ درد کناں، پدی وٹ درد کناں، خاص نشانی نی، اور ریشز کاں، سکن ریشز کاں۔ اے چیز بیتا، ایشی ءِ دو ٹیسٹ با، یا ٹیسٹ اگاں کہ سمپٹومیٹک کیسی 20% کیسی، 50% اے سمپٹومیٹک کیسی، ہما نیکسٹ اسپیل چکا آں کستے اٹیک کھدا کنت۔ مگر ایشی ءَ اگر مارا کنٹرول کنگی ایں تو مخلوق وتی رویہ لافا تبدیلی بیاری۔ لوگ لوگ تا ماس سپرے کنے، ہما ایشی ءِ مسئلہ حل نہ۔ ہما کہ تئی ایریا ایں، ہمودا سسپیکٹڈ ایں، تا ہمائی ءَ خاص اسپیسیفائی سپرے کا، ریپیلنٹ استعمال کا، ماسکیٹو نیٹ استعمال کا، اور ایشی ءِ کسے آئل است، دارچینی، چے گوشتی، سیرامن آئل ایں، دارچینی آئل۔ آ کسے 1 لیٹر 10، مطلب لیٹر واسطہ باز ایں، 1 لیٹر نہ، 1 ایم ایل، 1 ایم ایل تک اودا سٹ ایں، لاروا سائیڈل واسطہ آ باز ایں۔ ورگ آف واسطہ، باقی آف ءَ آنگا کسے ہمائی مار ڈھانپگی ایں۔ اگر ڈھانپ ءَ نہ کنی، لیکن پیشہ ما اگر پٹکڑی ءَ سٹنی یا ایکوا ٹیب ءَ سٹنی، ہما ریزیڈیول سیٹل ڈاؤن بی، ایشی رندا ما آئی لافا کسے یک 5 ایم ایل ءِ یک ہمے دارچینی آفا سٹوں تو اے کنٹرول بی رو۔ دومی ہمیش ایں کہ مار ایشی واسطہ یک میسج خاص کر سیلف میڈیکیشن ءَ مخلوق اوائڈ کا۔ اے چون کا، اے کسے گمزاں اور کسے پونزا یا کسے لافا اے ہون بوجی۔ ہون بوجی واسطہ مخلوق شی جان درد زیادہ ایں، باقی دوائیاں کنٹرول نہ ہوئی گئے، بروفین ءَ دونی۔ بروفین وت کسے خراب ایں، آئبوبروفین خراب ایں، پیراسٹامول استعمال کا، آ وت کسے یک مطلب سیلف میڈیکیشن ایں، ما ہوئے چی اگر ڈاکٹر گڑا آرتے تو ڈاکٹر جوائن ٹریٹ کا۔ آ ٹریٹمنٹ سٹیج ایں، مگر ایشی بنیادی ایلیمینیشن مار کنگی ایں، بنیادی ایلیمینیشن واسطہ مار مخلوق ءَ ہوے اویئرنس دیگی ایں، مار جکھگے آف ڈھانپگی ایں دے اور سرا ضائع کنگی ایں، گڑ صاف کنگی ایں۔ ایشی ءَ رندا یقیناً ما ایشی چکا کنٹرول کنوں۔ اے گورنمنٹ ءِ ہرچی ایفرٹس استاں، مئے وی بی ڈی پروگرام ءِ استاں، ہیلتھ ڈپارٹمنٹ ءِ استاں اور ڈسٹرکٹ لیول ءَ استاں۔ اے یک ءِ کار نہ ایں، اے کمیونٹی اویئرنس سیشن کلانی کار ایں۔ تئی اے لوکل گورنمنٹ ءِ کار ایں، اے تئی میئر ءِ کار ایں، اے تئی کونسلر ءِ کار ایں، اے ایون ہیلتھ لافا، ہیلتھ ءِ علاوہ فیملی ممبر ءِ کار ایں۔ کسائیں فیملی ممبر۔ ایشی ءِ آؤٹ بریک تو بیثہ، مگر مار ہما آؤٹ بریک نی کنٹرول کنگی ایں۔ اے خاطرا ما لڑثہ وختوں ایشی لافا مزائیں رول میڈیا ءِ گئے۔ ما میڈیا کہ ہائی لائٹ کھدا، مئی خیالا 50% میڈیا ہائی لائٹ وجہ اے پریونٹ بیتا۔ اور ما ایشی کسے، ہرچی کہ میڈیا دوست نشتیا، ما آہی شکریہ ادا کناں کہ آ مخلوق آن ٹائم اویئرنیس شا داتا۔ اے اویئرنیس ءِ بدولت ما اے مرض چکا کسے کنٹرول کھدا۔ ایشی واسطہ مئے 3 روش ءِ کمپین ہے اور مرشی ما وتی ورکر تیار کھدگاں، 80 یا زیادہ مئے ورکر تیار بیتگاں۔ آ WHO گوں مئے کوآرڈینیشن جوائنٹ سپورٹ ہے۔ ہما مئے سیشن چل گئے، بانگا شہ ما لوگ لوگ یا یک کمپین مطلب سٹارٹ کنوں۔ ہما لوگ کہ استے یا نہ، ما کوئی لوگ مس بیگ نہ لوں۔ یکے جوسک UC efforts ءَ گوں، ہیلتھ ڈپارٹمنٹ ءَ گا، DHO efforts ءَ گوں، باقی سنگتانی ایفرٹس ءَ، شے کمیونٹی ممبر انوالومنٹ ءَ، سوشل موبلائزیشن ءَ گوں کور بیتا۔ نی مگر ما ری ویمپ کنوں، ما واپس ایشی ءَ کسے گندوں اور خاص کر آبسر UC ءَ ما رو گندوں کہ سچویشن چے۔ اولی اشا نمبر آف ٹیسٹنگ لفا باز کم بیتا۔ ما شے شکریہ ادا کناں ونس اگین کہ شا ٹائم داتا۔ ما ادا سر، کائیں سر بریف کناں۔ اچھا، دو سے کار ما اے کتا کہ انو ما PDMA مدد تا چے ما گرین شیڈ لوٹارینتا آبسر جسک کے واسطہ۔ اور اے وقتا مئے ہرچی کہ کونسلر آں، آیانی ایز اے والنٹیئرز آں، مردمانی ٹانکیانی ڈبگ وا اسٹارٹ کتا۔ تاکہ مردم اگر کسے کہ افورڈ کت نہ کنت، ٹانکیاں بست نہ کنت، ما گرین شیڈ ذریعہ یا اشانی ٹانکیاں بہ بندائینے۔ عید ٹیما کہ کمکے پینک استا مردمانی توکا کہ ظاہر ہے کہ رمضان ءَ چھٹی ءَ، تو صرف عید اولی روچ کہ چھٹی بیتا، بلے آئی توکا مئے ہاسپٹل ایمرجنسی جو استیں فنکشنل بوتا۔ اور عید second day, third day, fourth day, fifth day اور سنڈے، ادا جو استیں ما وتی ٹیچنگ اسپتال جو استیں مئے لیبارٹری پچ بوتا اور BHU جسک ءَ ما فل فنکشنل کتا کہ ادا ٹیسٹنگ اور جو استیں مردمانی علاج وغیرہ جو استیں کوشش کتا کہ آ پورا ادا بہ بیتیں۔ تو انی کہ انشاءاللہ تعالیٰ کہ اے کہ مئے 3 روچے کہ کیمپین ہے، اے جو استیں ٹیمپریری ٹرانسمیشن ءَ جو استیں دارگے مارا کمک ءَ کن۔ بلے مستقل حل ایشیں، انچو کہ شما زانے کہ ڈینگی آئے گے ٹائم ایک مارچ ءَ چہ بگر مئی اور اگست ءَ چہ بگر اکتوبر، ای اہمیں ٹیماں کہ ادا ڈینگی ءِ واسطہ ایک خاصیں موسمے جوڑ بیتیں اور اے مچھر جوڑ بیتیں کہتیں۔ نو مارا شمارا ایز اے سوسائٹی 8 جنوری ءَ اور 8 جولائی ءَ مارا آؤکیں سالانی توکا ای ڈینگی ءِ کنٹرول کنگا ایشی ءَ دارگ ءِ واسطہ مارا ماس اویئرنس لوٹیتیں، مردمانا گوشگ لوٹی کہ اے کہ موسم پیداکیں وتی لوگانی توکا آپاں بڈبے۔ یک اپیلے منی ایش انت پوریں کیچ ءِ مردماں گوں، عواماں گوں، خصوصاً تربت ءِ مردماں گوں کہ یک رندے وتی ٹانکی ءِ آپاں ضائع بکنے، وتی ٹانکی ءَ بشودے، سرف ءِ گوما صاف ستھرا بکنے اور پدا کہ تو ورگ ءِ واسطہ آپے کہ مان کنے، گڑا پدا یہ بڈبے۔ اگاں ما یک رندے سجیں مخلوق وتی وتی لوگ توکا ذمہ داری ادا بکنے، آپانا ضائع بکنے، ٹانکیانا بشودے، ایشی مسئلہ ایش کہ ڈینگی ءِ مچھر ءِ ایک 9 ماہ تک بے آپا زندگ بیتیں۔ اگر اے ایکارا آپ مرسی 9 ماہ تک اے زندگ بیتیں اور 9 ماہ توکا اینی ٹائم جو استیں ایشرا آپ برسیتیں، واپس جو استیں مچھر توکا کنورٹ بیتیں۔ تو چونکہ نی ڈینگی کہ موجود ہیں، نی مارا شمارا جو استیں وتی بیہیویئر چینج کنگی ہیں، تاکہ چیا کہ اے ورگی آپ توکا پیداکیں، اور ورگی آپ جو استیں ما شما درست سرپدیں کہ آپسرا جسکا یا ما شما کیچا مردمانی ٹانکیاں و ٹانکیانی دپ پچاں اور اودا مچھر پیداکیں ایک دے گئیں۔